تعجیل ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. ويا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة. ويا صاحب الزمان الأجل ويا صاحب الزمان الأجل۔ سارے آمین آکھو۔ صبح توں لے کے نا شام تئیں۔ بسم اللہ، بسم اللہ۔ ساݙی اصل دعا وی ہے۔ بے شک، بے شک۔ نماز توں بعد، روزے توں بعد، مجلس توں بعد، ہر عبادت توں بعد روندیاں اکھ نال ایہا دعا منگی کرو، یا صاحب الزمان ويا صاحب الزمان الأجل مولا، ويا صاحب الزمان الأجل مولا۔ الٰہی محنت قبول فرما۔ جتنے حاضر ٻیٹھن، صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ بانیان دا لنگر و نیاز اہتمام شہنشاہ نجف دے دربار اچ پہنچے تو عظیم عبادت شمار فرما۔ الٰہی آمین۔ اس گھر دے، اس بستی دے، اس ویڑھے دے، اس چک دے جتنے مومنین ٹر ڳئے، میرا اللہ درجات بلند فرما۔ الٰہی آمین۔ مشرق توں لے کے مغرب، شمال توں لے کے جنوب، جتھے جتھے علامہ ناصر سمیت علیًا ولی اللہ دا پرچار کرݨ والے ساݙے درمیان نہیں رہے، قبراں تے رحمتاں دا نزول فرما۔ الٰہی آمین۔ کوئی بے رزق ہے تو علی بن موسیٰ رضا دے صدقے وسیع رزق عطا فرما۔ الٰہی آمین۔ کوئی بے گناہ قیدی ہے تو الٰہی قیداں رہا فرما۔ الٰہی آمین۔ کوئی مومن قرض چ ہے تو قرض غیب توں ادا فرما۔ الٰہی آمین۔ پردے دے اندر آئیاں ماواں بھیݨاں دے نیک حاجات قبول فرما۔ الٰہی آمین۔ سارے آمین آکھو، شام ہو ڳئی ہے۔ واسطہ ملکہ شام دا، ولی عصرہ حجت اللہ بقیت اللہ امام زمانہ دا جلد ظہور فرما۔ الٰہی آمین۔ قائم دا ظہور ہووے تو وفادار شیعاں دا ہتھ امام دی نعلین نال مسح فرما۔ شام دے وچ محمد دی دھی شام ویلے کئی اذاناں سݨی۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ زندگی ہووی۔ تساں ہائے نہیں کیتی۔ زندگی ہووی، زندگی ہووی۔ وقت جتنی وسعت نہیں۔ بسم اللہ۔ نوکری ہے بھئی، ہک پرسہ پڑھوں چا۔ بسم اللہ، بسم اللہ۔ بھئی عامر عباس، بندے نوں اپݨی جوانی تے ماݨ ہوسی۔ واہ واہ، واہ واہ۔ کہیں کوں چاچا جی ݙو کلیاں تے ماݨ ہوسی۔ تساں یا سمجھا نہیں یا تساں بے غوری کیتی، اوندی دھی کھڑی رہی ہے جیڑھا امیر المومنین ہے۔ ہائے ہائے۔ بسم اللہ، خاندان آباد ہو۔ حکم ہے بھائی دا۔ بسم اللہ، بسم اللہ۔ دو دن پہلے میں ایک مجلس پڑھی ہے۔ بسم اللہ۔ اٹھدے مینوں آکھے نے، اوہو ویݨ سݨا۔ رووݨ رواوݨ کوئی ذاکر دا کم ہی نہیں۔ او تاں تیرے سینے دے وچ محبت حسین ہے، لفظ حسین چا آندے ذاکر تے تیری ہائے نکل پوندی ہے۔ چلو لفظ ݙیہداں، تبدیل کرینداں، جیڑھے بندے ایݙے اوݙے ݙیہدے پئن، اتنی دیر کھڑی اے، اتنی دیر کھڑی اے، مینوں نہیں پتہ بھئی کتنی دیر کھڑی اے۔ فضہ دا دامن ہلا کے آہدی اے، فضہ ہݨ میں تھک پئی ہاں۔ بسم اللہ۔ شام ہے نا بھئی، کچھی دے غیور آؤ، پن گھنائے۔ اماں، میں تھک پئی ہاں۔ روندی کھڑی تائیں قاصد آیا ہے، رقعہ لکھیا ہویا ہے۔ او کھڑی آہدی اے، جینکوں دائیاں مصلے تے گھن آیا میرا ساہ مک ونڄن تاں جملہ میں نہ آکھاں۔ ناظم منبر میرے عزت والے ویر آکھے، او کھڑی رہی ہے جیکوں دائیاں سہارا ݙیندیاں۔ اوکھی جیڑھی دعا ہے جھولی ہے۔ ہک رقعہ لکھیج کے آئے۔ عقائد دربندی دی روایت وی۔ بسم اللہ۔ مقاتل دربندی چ لکھا ہے۔ کوئی طویل لمبی بات نہ وی لکھی ہوئی۔ جے حاضر ٻیٹھے ہیں تاں اتھے کربلا بݨ ویسی، اگر شاید پڑھݨ دی لوڑ ہی نہ پووے۔ طویل بات لکھی ہوئی کوئی نہیں، ایہو لکھیا ہے جتھوں کھڑی ہے اتھوں گھن کے میرے دربار تئیں پیدل آوے۔ کیا بات ہے یار، تے روݨ دی۔ جگر پھٹ ڳئے چاچا جی باقر العلوم دے بابے دا۔ رت اکھاں توں ݙاڑھی اچ واہݨ شروع تھی۔ پردے دے اندر میری ماواں تے بہناں دے حصے تے چلو۔ دعا منگی کرو، کسے دا ماݨ نہ رووے۔ ہائے او میرا اللہ۔ روندا ہر کہیں ݙٹھے، جیویں ام المصائب ݙٹھے، انج کہیں نہیں ݙٹھا۔ معصومہ دا ہتھ ہلا کے آہدی، لڳدا ہے ہݨ سجاد نہیں بچدا۔ معصومہ جیندا مہاری مر ونڄے نا، اس قافلے دی منزل مک ویندی ہے۔ قریب آ ٻیٹھی ہے، سمجھیں تاں بڑا مصائب ہے، نہ سمجھیں تاں تیری مرضی۔ مٹی تے ٻہہ ڳئی ام المصائب۔ ادب پڑھݨ دا عادی ہاں، میں نہیں پتہ ہتھ تاں انج ٻدھے ہوئے۔ علی دی دھی پتر دی رت کیویں صاف کیتی ہے، ہر بندے دی ہائے عامر جیویں نکلݨی نہیں۔ اچا ویݨ کر کے آہدی، وے مہاری مکی منزل تے کیوں رونا ہے؟ ہائے ہائے۔ اماں بابے دا قاتل آہدا ہے، جتھوں کھڑی ہے، اتھوں لے کے میرے دربار تئیں، ہائے او میرا، پیدل آوے۔ پتر دو ݙیکھ کے آہدی، وے باقر دے لکھ ہووݨی، ٹرݨا میں تے روندا توں ہیں۔ بے ساختہ رونے باقر العلوم دا بابا، اچا ویݨ کر کے آہدے، اماں، انہاں کوفہ تے شام والے بغیرت نجس لوگاں نوں کیا پتہ جو اللہ تیری عظمت کتنی رکھی ہے؟ اماں، جے توں ٹر پئی شام، شام نہ راہسی۔ واہ واہ، بڑی بے قبول مجلس ہے بھئی، بانی دا خلوص ہے۔ پتر دو ݙٹھس۔ سجاد، جی اماں۔ بیمار، جی اماں۔ مجالس منتظرین دے جملے نے۔ ہک واری سناٹا تے ڳل سمجھ آسی۔ مینوں رب اکبر دی عزت دی قسم، ساہ مک ونڄن تاں علی دی دھی دے جملے میں نہ پڑھاں۔ پتر دو ݙٹھس تے اچا ویݨ کر کے آہدی، جے توں آکھیں تاں میں تیݙے پیو دے قاتل دے نال ٻولاں۔ ہائے او میرا، ہائے او میرا۔ چاکا لیو بھیݨ جتنی چاچا مجبور ہووے۔ بھرا دے قاتل نال۔ ہوئے بڑی معرفت والا مصائب والا جملہ۔ توحید دا پردہ لڳ ڳیا۔ سجاد ڄاݨدے جو میری اماں کے چاہندی ہے۔ نمازی بندے نال ڳل ہے بھائی جان، میݙو ݙیکھی توحید دا پردہ لڳ ڳیا۔ ݙوجھی واری پیو دے لہجے اچ شمر ملعون نال ٻولی ہے۔ علی دی علی دھی پئی آہدی ہے، شمر، میں سݨے تساں میکوں اسے بازار اچ ٹورݨا ہے۔ بی بی بات سچ ہے، بی بی آہدی ٹریندا ہیں تاں چراغ بجھا چھوڑ۔ اس آکھیا، بی بی، اے چراغ تیرے واسطے۔ بی بی آہدی جے انج نہیں کریندا تاں 5 لکھ عورت ہٹا۔ اس آکھیا، بی بی، اے عورتیں تیرے استقبال واسطے۔ زوار صاحب، بندے ہلاک ہو ڳئے سخت تے عریان سݨ سݨ کے۔ میں حجاب وچ جملہ کھڑا پڑھداں، بندیاں قدر ہی نہیں کیتی۔ او جیویں تساں سݨݨ دے عادی ہو، جیویں تہاکوں سبحان ممبر سݨیندن، اونج میں جملہ پڑھداں۔ مینوں رب اکبر دی عزت دی قسم، علی دی علی دھی پئی آہدی، انج نہیں کریندا تاں میریاں رسیاں کھول۔ اس آکھیا، بی بی، کوفہ نہیں، اے شام ہے۔ بابے دی حکومت نہیں وی، بھرا دے قاتل دی حکومت ہے۔ او جیڑھا عالیہ دا موعظہ سݨݨ آیا ٻیٹھا ہے، میں بھائی دے حکم مطابق معصومہ دا ہک ویݨ چا پڑھساں۔ مینوں رب اکبر دی قسم، جیلے اس آکھیا، بی بی، اے کوفہ نہیں تے شام ہے، علی دی علی دھی بھرا دے تے پیو دے لہجے چ ٻول کے آہدی، میں نہ ٹردی۔ جیلے علی دی دھی آکھے نا، میں نہ ٹردی، اس حرام زادے بھائی جان تازیانہ چاتا ہے، دوڑے جتھے محمد دی دھی کھڑی ہئی۔ بی بی تراب تے ݙٹھا ہے، بی بی اچا ویݨ کر کے آہدی، تراب، میں ابو تراب دی دھی ہاں، اس کتے کوں ایندی گستاخی دی سزا ݙے۔ بھائی جان، زندہ زمین شمر ملعون کوں نڳلݨا شروع کیتا ہے، شمر کمر تائیں اندر ڳئے۔ اچانک گھوڑے دی گردن دے نال فضل دے بابے دا سر ٻدھا ہویا ہا، جیندیاں رسیاں ترٹ ڳئیاں ہن۔ عالیہ دے سر تے پرواز کر کے آہدے، جے اے حکم چلاوݨے آنی تاں میکوں کیوں چپ اچ مرائے؟ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جے اے حکم چلاوݨ آنی تاں میکوں کیوں چپ اچ مرائے؟ اڄ تیکوں کسے دی منت نہ کرݨی پووے ہا۔ اچانک سانگ توں ہک سر پرواز کیتا۔ کیندا؟ علی اکبر دے بابے دا سر۔ اماں دی ڄائی، ٹرݨا پوسی۔ جے توں نہیں ٹردی نا، میرا مقصد مکمل نہیں ہوندا۔ میری کربلا لکدی پئی ہے۔ میریاں 13 ضرباں لکدیاں پئیاں۔ اکبر دی برچھی لک ویسی، عباس دے بازو لک ویسن، بندے مر جو ڳئے۔ 38 والے بابے دے جملے نی، مینوں رب اکبر دی عزت دی قسم، چار قدم ٹریے علی اکبر دے پالݨ والی ماں۔ مینوں ݙیکھیں، اتنی ہائے کریں، 38 والے بابے دی روح تک ثواب جاوے۔ ایویں بھرا دی سانگ اچ ہتھ پا کے نا، ام المصائب، بھرا دا چہرہ ݙیکھ کے آہدی، جے میں ٹر پوواں، تساں بچ پوسو؟ ہائے ہائے۔ جے میں ٹر پوواں، تساں بچ پوسو؟ میں نہیں پتہ بھئی کتنے گھنٹے کھڑی ہے۔ معافی بھئی میں سید ہاں، عریان پڑھݨ دا، میں نہیں پتہ کتنے گھنٹے کھڑی ہے، لیکن چپ کر کے کھڑی رہی ہے۔ اے او روایت ہے جتھوں ݙرا ودا رہنا۔ مینوں رب اکبر دی عزت دی قسم، 5 ݙینہہ پہلے میں نواب شاہ سندھ جملہ پڑھے، اکھ مکدی ہے تے مجمع نہیں مکدا۔ مینوں رب اکبر دی عزت دی قسم، انج بݨیا ہے جے کربلا بݨ ڳئی، جے توں شیعہ تے تیری ہائے نکلسی۔ غرناطہ دا وزیر ستویں کرسی توں اٹھے، ٹردا ہوئے حاکم دے قریب آ کھڑے۔ مینوں ݙیکھیں ہک واری، ݙیکھ کے آہدے، اے کون ہن؟ اچھا۔ اس آکھے، باغی، تیں ہائے نہیں کیتی۔ اپݨے پسندیدہ علماء توں پچھیں، عربی ہے سب توں سخت لفظ باغی ہے۔ اس آکھے، ایݙا جرم، اتنی ہائے کریں، مدینے والے تیرے حق دعا کر کے ونڄن۔ آہدن، حسین نماز نہ پڑھدا۔ آیا میرا۔ جیویں جو فضہ دی کنڈ پچھوں کھڑی، اے حکم ہے بھائی دا، جیویں جو فضہ دی کنڈ پچھوں کھڑی ہے، ایں چولے دا دامن چھڑا کے آہدی، اماں راہ ݙے، میں گواہ بݨدی ہاں۔ میں ݙسینی ہاں میرے بابے سجدہ کیویں ݙتا ہے۔ تیراں دا مصلیٰ ہئی، 9 لکھ دی بھیڑ ہئی، زخم اچ زخم لڳے ہوئے ہن۔ جنوں اکبر دی موت مکا ڳئی ہے، تے اوں سخت سجدے چ رکھیا ہے۔ الٰہی، میں تیرا شکر ادا کرینا۔ بی بی آہدی، سفیر جھوٹ پیا ٻولیندا ہے۔ جیویں میرے بابے نماز پڑھی ہے، انج کہیں نہ پڑھی۔ اے تے پیو دی وکیل بݨی ہے۔ آؤ جیندے گھر تے فضل دے بابے دے پہر ہن، اس بندے دی ہائے نکلسی۔ ڳل مکدی پئی ہئی۔ اے جیڑھا ہݨ سپین ملک ہے، اس ٹائم غرناطہ ہئی۔ اے 17 سیڑھیاں تلے لتھے، ماہر نفسیات اچ بندیاں دا چہرہ ݙیکھ کے ݙسیندا ہئی۔ ٹردا ہویا ہک گھوڑے دی گردن دے نال آ کھڑے، اتنی ہائے کریں نال آلا گواہ بݨ ونڄے۔ لحظہ تاں غازی دا سر ݙیہدا رہیے، لحظے بعد انہاں 17 سیڑھیاں اتے چڑھ ڳئے تے حاکم دے پاسے ݙیکھ کے تے میکوں کوئی ڳل دا جواب ݙے۔ ہے، اے جیڑھا سامݨے ساݙے گھوڑے دی گردن دے نال ٻدھا کھڑا ہے، اے کربلا لڑے؟ اس آکھے لڑے۔ کتنی فوج ہئی؟ اس آکھے 9 لکھ۔ ایندی اکھ اچ اکھ پا کے آہدے جھوٹ پیا ٻولینا ہے، اے نہیں لڑا۔ ترائے واری سفیر ڳل کیتی ہے، اچانک گھوڑے دی گردن نال جیڑھا سر ہا پرواز شروع کیتا ہے۔ وزیر دے سامݨے ٻولے، اچا ویݨ کر کے آہدے، جے میں لڑ پوواں ہا تاں عالیہ چادر نہ منگے ہا۔ جے میں لڑ پوواں ہا، علی دی دھی چادر نہ منگے ہا۔ میکوں تاں چپی بھیݨ بھراواں دی کھا ڳئی۔ میکوں تاں بھیݨ بھراواں دیاں باہ بندیاں مکا ڳئیاں۔ عزادارانِ امام مظلوم کربلا، صبح ہی بابے نوں روندی آوی۔ آؤ، آؤ، بسم اللہ۔ راتی وی بابے نوں روندی ہے۔ ڳل ہکا کریندی ہے۔ واجب الاحترام ممبر دی بارگاہ اچ موجود۔ صبح ہی بابے نوں روندی ہے، راتی بابے نوں روندی ہے۔ ڳل ہکا کریندی ہے، سجاد میکوں میݙا بابا ملا۔ بیمار دی ہائے نکل ویندی ہے ملنگ۔ بابا تاں کربلا سم پئے۔ سر ملعون دے دربار اچ موجود ہے۔ میں تینوں کتھوں بابا ملاواں؟ اچا ویݨ کر کے آہدی منت پئی کرینی آں، بھاویں جتھاں ہے میکوں میݙا بابا ملا۔ طاہر بن عبداللہ، طاہر بن عبداللہ، دمشق دے راہوݨ والے، شام دے راہوݨ۔ اس ملعون نے میرے بادشاہ حسین دا سر چایا۔ ہک واری میݙو ݙیکھے، میں ویݨ دے قریب آیا کھڑا، سلام کر ݙیواں۔ ڈھیر سارے مولا دے مداح، شام ہو ڳئی ہے، ہک ویݨ دی اجازت ݙیو۔ میرے بادشاہ دا سر چا کے سجاد دی جھولی اچ رکھے۔ معصومہ بنت حسین لکھدے بھئی اچانک سر بادشاہ دا چاتا ہے نا سجاد، تے ایویں سینے تے رکھیس۔ بابا سجاد آں، یا توں حاضر نے یا توں بے غوری کیتی ٻیٹھے۔ بابا میں سجاد، اکھاں کھلیاں، پتر تے پئی ہے نگاہ۔ سفید ݙاڑھی نظر آئی ہے۔ سجاد ٻڈھڑا تھی ڳیا ہے۔ آیا میرا بابا، تیری دھی دے سوالاں میکوں ٻڈھڑا کر چھوڑے۔ جیڑھی وکھرے وکھرے سوال کریندی، پکھی کݙے پئے ویندن؟ سجاد ساݙے کݙاں زیور لہسن یا کوئی نہ۔ اچھا سجاد میݙے ݙیکھیں بھئی، سارے جملے چھوڑ تے، سجاد کتھاں ہے مریم کربلا روح غیرت؟ بابا او ٻیٹھی ہے۔ بیمار، ہک واری میکوں میݙی دھی ملا۔ سر چا کے اتھ ہے۔ اے لفظ سمجھسو، اڳلا ویݨ سمجھ آسی۔ پیو کوں دھی بڑی پیاری ہوندی ہے تے دھی کوں پیو بڑا پیارا ہوندا ہے۔ تیݙی میں منت ہی نہ کریساں، روسیں اتنا جتنا مدینے والے چاسن۔ پیو اگر کروڑ ونڄے، بکھر ونڄے، فتح پور ونڄے، کتھاں سفر ونڄے، ول آوے نا، تاں دھی پیو کوں شکایت کریندی ہے، تہاݙے ٹر ونڄݨ توں بعد میکوں اماں مارے، میکوں بھرا مارے، میکوں چاچے جھݨک ݙتی ہے، میکوں فلاں جھݨک ݙتی ہے۔ ہک واری میݙے ݙیکھیں، پیو دا ناں حسین آیا، دھی دا ناں معصومہ۔ ماں پیو نوں نصیب ہووے۔ خوشبو امام جو آئی اٹھی کھڑی تھئی ہے۔ ویݨ کر کے آہدے، سجاد، کیا میری ملاقات تے میرا بابا میکوں ملݨ آیا ہے؟ آہدن، ہاں، بابا ملݨ آیا ہے۔ ایں طریقے نال، تھوڑی آواز ݙیویں ویرݨ، ایں طریقے نال نہ، بافریتا، ایں طریقے نال چاتس بابے دا سر، ہاں دے نال آکھیس، بابا، بابا، دھی رل ڳئی ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، بابا جے تیکوں مارے، او سجاد کوں مارے، بابا جے تیکوں مارے، او میکوں مریندا ریہے، چھڑاوݨ والا کوئی نہیں۔ ہائے او میرا اللہ، ہائے او میرا اللہ۔ شبیر آہدے، کیویں پئی نبھدی ہے؟ آہدی ہے، بابا میرے گواہاں توں پچھ لے۔ شبیر آہدے، جیلے میں کسدا ریہاں، یا او گواہ ہئی یا توں گواہ۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، ہو سڳدے آخری ہووے۔ اللہ ڄاݨدا پیا ہے۔ آہدی ہے، بابا، نو واری معصومہ بابے نوں آکھے، میرے گواہ، میرے گواہ۔ شبیر آہدے، کوئی نہیں گواہ۔ اللہ ڄاݨدا پیا ہے۔ بابے دا سر جھولی اچ رکھا ہے، کناں توں ہتھ چاوݨا شروع کیتا ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، رخسار گواہ ہے، دھی تے میں روندے ودے آئے ہاں۔ پیو دیاں کٹیاں ہوئیاں رڳاں تے بوسہ ݙے کے آہدی کھڑی ہے، وچ سفراں دے آیو بھیݨ تیݙی دے، اٹھ گھوڑیاں نال لا بھڄائے میں تھک۔ الامان، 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 بسم اللہ کرا۔ ویراں تھوڑی جہی ڈبل آواز کریں۔ اللہ ڄاݨے چار ماتمی میرے نال رلن، ہک ویݨ اوکھا جیہاں یاد آیا کھڑے۔ بھائی جان جیڑھا حکم کیتا ویا۔ اللہ ڄاݨے پیو ٻلیندا رہے، دھی بابے نال ہی ٻلیندی رہی ہے۔ بابے دا سر چا کے زندان دے کونے چا ٻیٹھی ہے، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو۔ شبیر آہدے، میں ݙس تاں سہی، تیݙے متھے چ خون کیوں ہے؟ اللہ ڄاݨدا پیا ہے، بابے نال ٻلیندے ٻلیندے متھا دیوار تے لڳایا۔ اچا ویݨ کر کے آہدی، اکبر بھرا نہیں لبھدا، ٹرݨ دا راہ نہیں لبھدا، چوکاں اتے رکݨا پئے ڳیا۔ دین جو، الامان، الامان، تیݙی مرضی توں جیویں روویں، تیݙی مرضی جیویں روویں۔ شام دا ویلا ہئی آ، میں جو ݙیکھی، اللہ ڄاݨدے شام دی ملکہ دا زواراں جھولی پھیلا خالی نہ ونڄے۔ شبیر آہدے، میکوں ݙسا، تیݙیاں تلیاں پھٹیاں ہوئیاں کیوں ہن؟ او جیندیاں چھوٹیاں دھیاں سر دا پرسہ پڑھایا۔ اچا ویݨ کر کے آہدی، گھوڑا پیچھاں بھڄدی رہیاں، منتاں کریندی رہیاں، انہاں مینوں بڑا ماریا اے، سر میݙا زخمی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اجازت ݙیو، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، سارے اجازت ݙیو۔ مینوں رب اکبر دی قسم اے، ترے ݙینہہ پیو تے پتر غسل واسطے پاݨی منگدے رہن۔ تریجھا ݙینہہ ہئی، چاوݨ آلا قیدی ہئی، جنازہ ہی قیدݨ دا ہئی، سر دا پرسہ پڑھسیں، ہو سڳدے اڳاں میکوں پڑھݨ دی لوڑ نہ پووے۔ سجاد آہدے، میں بھیݨ دا جنازہ کلھا نہیں چوایا، چواوݨ آلیاں میݙے نال پھپھیاں تے ماواں ہن۔ آہدے اڄاں میں زندان دے دروازے تے ٹراں، آہدے میں پچھاں ݙٹھا ہے تاں اصغر دی ماں بھڄدی آندی ہے۔ آہدی ہے، سجاد رتھ روک۔ بیمار آہدے، اماں کیوں روکاں؟ آہدے، اکبر دا قاتل ہسدا کھڑا ہے۔ بیمار آہدے، مینوں قاتلاں دی پرواہ کوئی نہیں، وت کیوں ودا رونا ہے؟ اچا ویݨ کر کے آہدے، رسا لہا نہیں سڳیا، کفن پوا نہیں، ماتم یار، رسا لہا نہیں سڳیا، کفن۔ الامان، الامان، الامان۔ اڳلا ویݨ پڑھاں بھئی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کھٹی کھٹائی قبر ملی ہے، اکبر دے ہتھاں تے بھیݨ ݙتی ہے۔ آہدا ہے اکبر دے ویݨ بلند ہن، سجاد تلے لہیا، بھیݨ ٻلیندی ہے۔ ہو سڳدا ہے مینوں ماتمی ݙیکھݨا چاہنا، جیڑھا ہے نہیں کر سڳدا۔ آہدے میں کن لائے تاں میݙی بھیݨ دے ہنجوں زمین تے ڈھاندیاں پئیاں ہن۔ اچا ویݨ کر کے آہدی، قبر مٹائی ونڄ میݙی، میت لکائی ونڄ میݙی، متاں اتھاں شمر آ ونڄے، قبر مٹائی ونڄ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔